السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں نماز تھا، تساں دے یوٹیوب چینل سرائیکی ولاگ بی کے آر۔ امید کراں سارے خیر خیریت نال ہوسو۔ اللہ دے فضل کرم نال اڄ دا نواں ولاگ شروع۔ احمد شہزاد ساݙے نال آئے کھڑے ہن جی، تیاری کیتی کھڑے ہن تے اے ویندے پئے ہن اس وقت ہݨ بازار، کیونکہ انہاں کوں چھوٹی موٹی شاپنگ کرنی ہے میلاد واسطے، او کریندے ہیں۔ تے اس وقت اساں آئے بیٹھے اپݨے کزن دے گھر، اے اوندا گھر ہے جی۔ او بھانجی۔ تو ہݨ اساں آئے ودے اپݨے کزن دے گھر، تساں کوں ڄاݨ تے صحیح کراں بھائی نا۔ اے اڳے پچھلی ویڈیو نال میݙے کول ہائی، اتھاں ہی آئی ساݙے گھر کول، کیونکہ میلاد تے جلے ویندے ہاسے یا ہوٹل تے چاہ شاہ پیندے ہاسے، آئے تے اڄ اساں انہاں دے گھر آئے ودے ہیں۔ بسکٹ کھاندے ہوئے تاں سیب کھاندے ہوئے تاں آؤ سب بسم اللہ، سیب کپے پئن۔ تے گپ ڳالھ لیندے بیٹھے، گپ ڳالھ لا کے تے فری تھی کے وت ٻاہر دا وزٹ کرویندے تہاکوں۔ اے ہن اکرام بھائی، اے پہلے ڳئے ودے ہن ڈیرے، ڈیرے چوں ہݨ واپسی آئے ہن۔ تے اساں انہاں دے گھر پہلے ایڈوانس آئے بیٹھے ہاسے، انہاں فون کیتا تے وت 10، 15 منٹ وچ پہنچ ڳئے ہن، راستے تے ودے ہن۔ تے احمد شہزاد جی سیب کھاندا کھڑا نال، تے اکرام بھائی وی سیب کھاندے بیٹھے ہن تے میں کھادی بیٹھا۔ ہک اڄ جمعے دا ݙیہاڑ ہے تے ایویں پھرے ٹر تے آئے ودے، وت ویندے ہیں بازار، بازار چ احمد ہوراں دے کپڑے وغیرہ گھندے ہیں۔ تے احمد دی جتی تے گھن چھوڑیا سے پچھلے جمعے والے ݙیہاڑ، جمعہ یا ہفتہ ایویں کوئی جتی ایندی گھن چھوڑی سے، صرف کپڑے گھنݨے ایندے۔ او اڄ ونڄ کے گھندے انہاں دے کپڑے شپڑے تے میلاد دی شاپنگ کرنی اس وجہ نال۔ اساں ہݨ آئے بیٹھے اپݨے ماموں دے گھر، جیڑھے ساݙے ماموں جی ہوراں ڳئے ہن عمرے تے، تے ماموں جی ہوراں اڄ کم تے ڳئے ودے ہن، اساں انہاں دے گھر آئے بیٹھے۔ ہݨ آب زمزم پیتے سے تے کھجوراں کھاتے۔ اقدام کرݨ واسطے سامݨے والا گھر وچ سیدزادی رانی بی بی جی، او احمد شہزاد کوں دم کریندے، کیونکہ احمد شہزاد تھوڑی جی طبیعت خراب تھئی ودی ہے، تو دم وغیرہ کراوے تے بہتر تھی ویندے۔ احمد شہزاد دم کراوݨ ڳیا تے دم کرا کے ویندے واپسی گھر۔ میݙی بھابھی بڑے ودھیا ودھیا پکوان بݨا رکھے نا، اڄ حاجیاں دی دعوت کیتی پئی ہے اس وجہ نال۔ تے ہور چاول بݨے پئے، وی آئی پی چاول بݨے پئے جی، گوشت والے، کھاندے وے تے آؤ سب بسم اللہ۔ حاجی صاحب دی دعوت لڳ ڳئی تے پہلے حاجی صاحب اے بیٹھے ہن، ݙوجھے اے تے تریجھے او۔ راتی ماموں ہور آئے ودے ہن، کیونکہ میݙے ترائے ماموں ہور عمرہ شریف کر کے واپس آئے ہن۔ تے اس توں بعد رات انہاں دے واسطے کیتی ہئی دعوت، بھائی میݙے وݙے دعوت کیتی ہئی، تے اتھاں رات انہاں دی دعوت ہئی، تے وت گپ ڳالھ لئی کافی ساری، تے وت لیٹ تھی ڳئے، تقریباً 11، 11:30 وڄ ڳئے ہن اتھائیں۔ تے اس توں بعد ماموں ہوراں گھر لڳے ڳئے، تے اساں گھر آ کے سم ڳئے سے، تے ہݨ سویرے اٹھے ہیں، تے ہݨ ویندے پئے ہیں پکی نہر والی سائیڈ توں، ہک ݙو کم ہے او کریندے ہیں، تے وت ویسوں اپݨی دکان تے۔ اڄ پہلے ݙوجھی دکان تے ویسوں، لیساں والی دکان تے، تے وت ویسوں اپݨی کمپیوٹر والی دکان تے۔ کیونکہ میکوں ترے چار ݙیہاڑے تھی ڳئے ہن، میکوں لڳدا ہے کہ میں دکان تے کونا ڳیا اپݨی لیساں والی تے۔ میلاد توں بعد حال تک ڳیا ہی کونا، یعنی کہ ہفتے والا ساݙا میلاد ہے تے اڄ وت ہفتہ، ہک ہفتہ تھی ڳئے میں حال تک اپݨی ݙوجھی دکان تے کوئی نہ ڳیا۔ اڄ ویساں انشاءاللہ اپݨی ݙوجھی دکان تے، اتھاں ویندے ہیں، کوئی سیٹنگ شیٹنگ کریندے ہیں، کوئی صفائی شفائی کریندے ہیں، تے وت ویسوں اپݨی پرنٹنگ والی دکان تے۔ موٹر سائیکل مکینک کول آ چکے ہیں جی، اتھوں آ کے کریندے اپݨی لائٹ چینج، کیونکہ لائٹ ڳئی ہے ترٹ تے میکوں نظر صحیح آندا نہیں، ݙوجھی جیڑھی چھوٹی لائٹ ہوندی ہیڈ لائٹ، وݙی لائٹ میݙی سفید اڳے لے کے آئی ہے، تو کل ترٹ ڳئی ہے، پتہ نہیں کیویں ترٹی ہے، پتہ نہیں لڳا، پتہ نہیں بچہ ہتھ مار آیا، کتھائیں کوئی شے لڳ ڳئی آئی۔ اے والی لائٹ ہے، اے والی ہݨ بھئی نویں لویندے پئے ہیں، لائٹ جیڑھی پئی ہے، میری لائٹ بڑی تیز ہوندی ہے تے بالکل صاف نظر آندا ہے، کیونکہ پیلی لائٹ جیڑھی ہوندی ہے، او سلو ہوندی ہے تے خاص نظر نہیں آندی۔ اے والی لائٹ ساݙی ترٹ ڳئی ہے، اے ہݨ چینج کرواوݨی ہے، لیکن اے لائٹ پئی کونی، کیونکہ او جیڑھی پئی او ہلکی لائٹ ہے، او خراب تھی ویسی جلدی۔ اے اڄ بازاروں نویں گھنسوں تے وت آ کے لویسوں اتھوں۔ ہݨ بھائی عارضی طور تے لا کے ݙیندا پئے، کیونکہ او ٻلدی ہے، لیکن ہک ݙو پوائنٹ ٻلدے، باقی فیوز تھی ڳئے۔ دکان تے پہنچ چکے ہیں، اور ٻئی دکان تے نہ ونڄ سڳے، کیونکہ موٹر سائیکل وغیرہ جڑویندے رہے تے بہت زیادہ دیر تھی ڳئی ہے۔ اس وجہ سے ساݙی پرنٹنگ والی دکان تے آ ڳیا تے شامی ویسوں اس دکان دے اُتے۔ تے حافظ صاحب آئے ٻیٹھن، شاکر صاحب، وقاص بھائی بھی آئے ٻیٹھن۔ شادی کارڈ والے سٹاک دے وچ شادی کارڈ دا پتہ کرݨ واسطے کہ شادی کارڈ دی تعداد کتنی پئی ہے، کیونکہ کسٹمر کوں ݙیوݨا ہے تے کسٹمر ٻیٹھا ہے تے نادر بھائی ہوراں چیک کریندے پئے بھائی شادی کارڈ کتنا پیا سٹاک وچ، کیونکہ شادی کارڈ دا اڄ کل بہت زیادہ سیزن ہے تے نادر بھائی دی عنقریب شادی ہے تے شادی دا ماحول تک ݙکھیسوں۔ اساں ہݨ آ چکے ہیں مشین روم دے وچ، پرنٹنگ واسطے کوئی فلیکس وغیرہ ݙیوݨے ہن، او ݙیوݨ آئے ہیں۔ تے اسامہ بھائی سیٹنگ کریندے ٻیٹھن فلیکساں دی۔ سٹینڈ یا کلاتھ ہاؤس دی، او بݨیندا ٻیٹھا ہے۔ سوہݨا بھائی، اے پرنٹ کرݨے تے کتنی دیر تک ہو ویسن؟ 1 گھنٹے the time ݙے ݙتا ہے تے کسٹمر کوں 1 گھنٹے the time ݙے ݙیندے اساں وی۔ تے فلیکس پرنٹ تھئے پئین، اے وی تھئے پئین۔ اے سٹاک پیا سارا پہلے فلیکس دا۔ پرائم کمپیوٹر دا تے میلہ لڳ چکیا ہے، سیل لڳ چکی ہے۔ بارشی کوٹ انہیں ہر کوئی گھندا پیا ہے، بارشی ڈریس۔ اے ݙیکھو جی، سارے دھڑا دھڑ گھندے پئین، ساݙے نائیک جی گھندے پئین، مشین دے کاریگر گھندے پئین، خان صاحب آئے کھڑے سیل کرݨ واسطے۔ اے بارشی ڈریس سارے گھندے پئین بھائی جان۔ اے نادر بھائی پاتی کھڑا ہے اس قسم دا۔ نادر بھائی! او سویرے جیڑھے تہاکوں اساں آکھیا لائٹ چینج کرواوݨی ہے، او لائٹ چینج کروا گھدی سے۔ اے ہݨ یلو ٻلدی پئی ہے، وائٹ ٻلدی پئی ہے۔ اے ہݨ یلو تے وائٹ ݙوہیں کٹھی ٻلدی پئی ہے۔ اے ہݨ ڈسکو لائٹ لڳ ڳئی ہے۔ اے فٹ کروائی سے ہݨ۔ تے ہݨ ویندے پئے گھر، گھر آئے ٻیٹھن مہمان۔ راتی اساں موٹر سائیکل وغیرہ بݨوایا ہاسے تے اتھاں کجھ دیر تھی ڳئی ہئی۔ ٹیوننگ وغیرہ کروا گھدی ہاسے نال تے اساں آئے ہاسے گھر۔ گھر آئے تاں پتہ لڳا کہ میرا بہنوئی جیڑھا ہے اوندا چاچو فوت تھی ڳیا ہے۔ تے مطلب اتھاں لڳے ڳئے ہاسے، اتھوں ولے ہاسے لیٹ۔ تے اس وجہ نال راتی ویڈیو نہیں بݨا سکے، کیونکہ ماموں ہوراں سارے اکٹھے ہاسے، لیکن اساں اتھاں فوتگی والے گھر تاں واسطے۔ تے اڄ قل خوانی انہاں دی، کل جنازہ تھی ڳیا ہے، 2 وڄے، پتہ نہیں 2:30 وڄے جنازہ ہے۔ میکوں ݙسا کونی آنے، اس وجہ نال میں آ نہ سکا ہمی۔ تے امید کریں تہاکوں ساݙی اڄ دی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی تاں ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو۔ وت ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے۔